السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون، وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا. وليخش الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج و بلوچ قوم گوں وتی سولیں بچ و گوں وتی سنگین پریں دتگ و مات و گہار۔ یتیمانی مال ءِ بابت ءَ قانون گشگ بوت، راہ و رہبند بیان کنگ بوت و دیمترا ہم پدا ہنچیں آیتے کیت ایں، دگہ جاہ ہم آیت ہستاں کہ یتیم ءِ بابت ءَ باز تاکید و زور بر دیوکیں جاور و حالت پیش داراں۔ و اے آیتانی تہا کسے کہ چہ دنیا ءَ روت، گڑا ہرچی کہ پشت گیجیت، آیانی واہندانی گپ، وارث گوشنت ما شما۔ و پہ ہر یکے ءَ فرمائے کہ نصیبا مفروضا، پہ ہر یکے ءَ یک گیشتگیں بہرے و حصہ ئے ہست کہ شریعت ءَ نام گپت۔ نوں آ بہر و حصہ کم شر یا باز شر، و آ بہر و حصہ ہم پہ مردینان و ہم پہ زالبولان۔ عرض کنگ بوتت کہ در اصل قرآن ءِ اصول و قانون آہتگاں چاگرد ءِ خرابیں سلیں عادتاں پہ شریں بدل کنگ۔ قرآن آہتہ پہ دنیا ءِ رہشونی ءَ و ہما راج و قوم ءِ سرا کہ قرآن نازل بوتہ، اے شرف ہم ہما قوم ءَ را نصیب بوت کہ وقتے زرتش گڑا قرآن ءِ ذریعہ ءَ آ جہان ءِ پیشون بوت۔ نوں اے قانون اے پیمیں کہ کسے کہ چہ دنیا ءَ روت و آئی وارث مردین ببن شر یا زالبول، چہ آ مال ءَ اشانی بہر و حصہ گیشتہ۔ مردین ءِ جدا و جنین ءِ جدا۔ در اصل، آ روچ ءِ عرب ءِ ہیل و عادت ہمیش ات کہ آ پہ زالبول ءَ، پہ یتیم و چورہ ءَ، پہ نزورین ءَ حقے ءِ منوگر نہ ات۔ و فرمان کن کہ چو نہ، للرجال نصیب وللنساء نصیب۔ اگر مردم ءِ مات و پت وفات بنت، پشکپتگیں آئی ولی و وارث مردین انت، فللرجال نصیب مما ترک الوالدان والاقربون۔ گڑا آئی مات و پت و ایدگہ نزیکین انت کہ مردم چہ آیاں مال بات یا آ چہ مردم مال براں، گڑا اگر آ مردین انت، نصیب مما ترک۔ آ وفات بوتگیں مردم ءَ چیزے کہ پشت گہتا، آئی پشت گہتگیں مال ءِ تہا و آئی میراث ءِ تہا ایشی بہر ہست۔ و ہمے پیما وللنساء نصیب، زالبول ءَ را ہم بہری رسیت و حصہ ہستی خدا داتا، مما ترک الوالدان والاقربون، چہ پت و ماتانی مالا یا چہ نزیکیں ایدگہ کسانی کہ میراث ءِ تہا بہر بنت و بہر برنت۔ آ مال چی؟ قل منه او کثر، فرق نہ۔ آ مال کم یا بازیں فرق نہ۔ کم، کم رسی، بازیں، باز رسی۔ بلے آ بہر و نصیب چونیں؟ نصیبا مفروضا۔ اے گیشتگیں بہر و نصیب۔ اے یک قانونی بوت کہ جنین ءَ را ہم میراث ءِ تہا بہر و حصہ ہست۔ چہ پت ءِ مالا، چہ مات ءِ مالا، چہ برات ءِ مالا، چہ گہار ءِ مالا، کسے کہ پیش کپت و مالے پشت گہ، آ پش کپتگینانی تہا چہ مردینے یا زالبولے، ہر بہر و حصہ یا۔ آ مال کمیں یا بازیں ہم فرق نہ کن۔ کمیں کم برسی، بازیں باز رسی۔ و اگر یکے وتی بہر و حصہ ہم وتی ایدگہ وارث و شریداران ہم پہل کا ہم جائز ہے۔ و دگہ قانون اشی کہ اذا حضر القسمة اولو القربى والیتامى والمساکین فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا۔ اگر میراث مال تقسیم وہدا مردم ہمادگی نزدیکیں سیاد وارث گون کپتن، یعنی ہما کہ خونا نزدیک انت، بلے مال تہا پہ میراثی جہت شریک و شریدار نہ انت، گڑا آیانا ہم دست پیش بدارے۔ چہ ہمے مالا آیانی ہم دستا یک تحفہ، یک ٹیکی، یادگاری آیانی دستا ہم پشت بکن۔ پچی بو یا دگہ رزق و روزی داتاں۔ وقولوا لهم قولا معروفا۔ و گڑا وشیں ہبر بکنے، شریں ہبرش دستا بدے، سبک و توہینش مکنے، شگانش مجنے۔ اے یتیم مال معاملہ ہے۔ چہ پہ ورگ بو، چہ پہ دئیگ بو یا پہ میراث بو، یک چم پچ کنوکیں بیہارے دپہ۔ وليخش الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا۔ ہر یکے باید کہ آ پہ ترساں، آیانا اے خبرے ڈاہ بہ بیت کہ اے چکے یتیمے کہ مئے کفالت ءِ تہا انت، مال مئے دست ءَ انت، اشی مالا ما ہل و چل کنیں، اشی جندا ما شریں تربیتے و عادتے و بود و کمالے گورا روگا نیلیں۔ مارا وترا کسانیں چک ہست، مارا وترا نزوریں چک ہست۔ اللہ مکن اگر مئے چکانی سرا ہنچیں وقتے و حالے بیا گڑا چی پر؟ گڑا مئے دل ءِ سرا و مئے چاگرد و ماحول ءِ سرا چی گوزی؟ گڑا فرمان کہ وليخش الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا۔ باید انت کہ چہ اے انجاما و عاقبتا بترسن ہما کس کہ کسانکیں چک و اولادانی واہند انت، پت انت، پیرک انت، ناکو، ترو وغیرہ۔ اے وت اندازہ بجن۔ گڑا اشی بدلا اے کہ اللہ پاک آیانا عافیت نصیب کرتا و یتیمی آیان گورا مستری ہستیں، گڑا اے چے بکنن؟ فليتقوا الله۔ باید انت کہ ہر گام و ہر قدم تہا، زندگی ہر راہ و ہر جاہ تہا، فليتقوا الله۔ باید انت چہ اللہ ذاتا بترسن و تقوی وتی عادت و پیشک بکنن۔ وليقولوا قولا سديدا، و پدا ہبر بکننت حق و راستیں۔ چیر مدی۔ اے مچارنت کہ اگر ما اے پیم گوشیں مارا اے نقص بی، اے پیم بگوشیں اے مارا فائدہ رسی۔ نہ۔ وتی نفع و نقصا اللہ فرمانبری تہا در بگیجے۔ ہر کارے تہا کہ شما اللہ رب العزت فرمان بری کو شما کٹ۔ گوہے سر ظاہر مالے ہم چشم دست کو۔ اے پیما ہر کسی آرا کہ چک اولاد ہست نزور ضعیفیں، آ وت اندازہ بجن کہ اگر خدا نخواستہ آیانی سرا ہنچیں حالتی بیئے، آیانی وقت روچے خدا میاری ہنچیں سرش بکپی گڑا ہنچیں۔ گڑا بہتریں کہ پہ اللہ نعمتانی شکر گزاری خاطر فلیتقوا اللہ ولیقولوا قولا سدیدا۔ گنے دانکو عرض داشتاں، ہرچین دیوان وقت فرصت ہم خلاص بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ بات۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔